شاهده في هذه المباراة. تفضل سي جمال. سبيشال وان افريقي، حبينا ولا كرهنا، هذا هو اللقب الذي ملقب به جمال بالماضي. جمال نتكلموا شويه بالدرجه يفهمونا شويه. اعطينا اناليز على المباراة هذه، كيفاش كانت، كيفاش شفتها؟ اول شيء بسم الله الرحمن الرحيم والصلاه والسلام على رسول الله. اليوم لعبنا مباراة ديجا الاولى، ديما نحوسوا في الفوز ونحوسوا في voilà, se qualifier le plus vite possible dans cette qualification Coupe d'Afrique. شفنا الشوط الاول فريق الزيمبابوي كانوا يلعبوا بلوك كومباكت assez bas, c'était difficile. صعيب باش نسيبوا الحلول ونسيبوا les espaces, les intervalles. Mais c'est toujours difficile. ديما صعيبه تلعب فريق اللي يجي باه يدافع ويلعب باللي كونتر اتاك. دونك سي تري دونجرو. دونك يفو اتاكي، لازم تسجل جول، et en même temps لازم tu te prépares au contre attaque ou il faut être équilibré, il faut être vigilant. Donc alhamdoulilah à la mi-temps il y avait 2-0. حنا قلنا باللي لازم نبقاو في هذا الضغط ونسجلوا هذا الترويزيام بوت. on a marqué, ils ont changé de système, ils sont passés en 4-4-2, ils ont mis deux attaquants, بداو هما داروا ضغطوا علينا un petit peu. ومع الصراحه ما عرفناش كي on n'a pas su trouver, ressortir les ballons كما اللازم. دونك سا هذه النقطه شويه سوداء. شفنا انه اللاعبين يستجبوا لك يعني سريعا. Le bloc اللي داروه الزيمبابوي t'a demandé de jouer sur les ailes. Oui. Et c'était rapidement fait يعني من les joueurs. Non, les joueurs تاعنا. Nos joueurs, ils ont bien répondu. Oui, je vous dis sur cette première mi-temps, c'était ça qu'il fallait faire. Il fallait écarter une équipe parce que كانوا يلعبوا تحت وكانوا يلعبوا avec une densité de joueurs, surtout في l'axe. لازم tu utilises les côtés. Sauf le premier but sur le centre de Riyad sur Sofiane, on est passé par les côtés. On a trouvé les espaces sur le premier but avec la frappe de Sofiane et le but de Bagdad. Surtout en deuxième mi-temps, là je retiens un peu c'est Hadi Nokta, le Gotek Saouda. Deuxième mi-temps, on aurait dû tuer ce match-là et j'aurais aimé une performance un peu plus accomplie des joueurs. Et le rendement de Zimbabwe, ça donne aussi des signes que cette nation va pas être facile à gagner. مش سهلين. إلى نشوفوا التاريخ بين زوج فريق هذو الجزائر والزيمبابوي 31 سنه ما ربحنا. فوالا دونك صافي مش فريق سهل. ديما يلعبوا اللي ما عندهم دي بون دي بون جوار. كاين اللي يلعبوا في قاعد احتياط وبغينا نعطيلو ان بو دو طون جو افون كو نروحوا لزيمبابوي. وان شاء الله يبدا ممكن يبدا هذا الدوزيام ماتش. ان شاء الله. رايك على اللاعبين الجدد زركان عريبي؟ لازم نكونوش نصبروا شويه عليهم كما صبرنا على الاخرين. يدخلوا شويه في هذا الفريق. نلعبوا غير اون جوار. كاين بزاف ناس اللي باغي يلعبوا. حنا on a déjà des joueurs qui sont champions d'Afrique qui veulent pas lâcher leur place. هذه لازم نحترموا هذا الشيء. دونك هذه مليحه للفريق الوطني. لو بلوز عندنا دو جوار لو ميو سي. ولا كونكورونس ديما مليحه. Avec le temps, Inch'Allah, ils vont avoir plus de temps de jeu. C'est pour ça qu'on a une qualification rapide fait des tasfiyat كأس أفريقيا pour avoir la possibilité sur d'autres matchs avec moins de pression, des pressions de qualification, moins de pression. يلعبوا زعما relâchés, يلعبوا بدون ضغط pour nous montrer toute leur qualité. بس بالوقت. إذا الهدف هو 3 نقاط من هراري. ما فهمتش. لو بوت تاعنا الهدف تاعنا في الديبلاسمون ديما نحوسوا الفوز. ونكاليفيو ان شاء الله. بصح فريق مش سهل وسورتو عندهم. بصح حنا اون فا فواياجي لابا بور لي غانيي. وهذه مليحه لينا. سي هذه ثاني خبره للمستقبل d'aller toujours en Afrique ou des déplacements compliqués difficiles
وبالك التيران ما يكونش كيما هكا سي سور. دونك معليش لازم il faut s'adapter parce que هذا on est dans notre continent c'est comme ça mais il y a pas يجب ان نتاثر ان شاء الله. شكرا لك شكرا لك جمال وهنيئا لك هذا الفوز وهنيئا لنا ايضا هذه الفرحه اللي في كل مره يدخلها المنتخب الوطني للجماهير اللي غايبه اليوم. نقول لهم كلمه اليوم سي لا بريمير فوا وين المنتخب الوطني يلعب بدون جمهور. فوالا بدون جمهور في ان ستاد كيما هكا شوي سور بلي كون سيتي بوسيبل يجو كنا عمروا الستاد اي سوري ان ماتش ايفيدامون ديفيرون. الصراحه مش سهل دو جوي دون ان ستاد فيد. اون ا اون بونسي هضرنا مع لي جوار قلنا لهم بلي سور كاع شعبنا راهم يفرج التلفزيون اون فو نحبوا نفرحوهم و اون فو سورتو با لي ديسيفوار. Alhamdoulilah, on continue à progresser, on continue à voilà, gagner des matchs, c'est important, gagner des matchs et voilà, la culture de la victoire, ça s'entretient, لازم ديما تحوس بها تربح. شكرا لك جمال وان شاء الله الانتصارات تجي ان شاء الله عوده بثلاث نقاط من هراري. شكرا جزيلا لك وحظ موفق. شكرا لك. عوده اليك اذا ليلى بعد هذه التصريحات.